وەکبەریان هاژم ئاماژە پێکرد و پشتی 12 ساڵان ئێدی ڕەجەب تەیب ئەردوغان بڕیادێک و سەردانە عێراقی بکە ئامادەکاریان باش بۆ سەردانە ڕەجەب تەیب ئەردوغان هاتینە kirin û weke dibêjin li gorî zaniyariyan kûmeka rêkeftinên bazirganî ewlehî yên emnî hatîne amadekirin biryarek û sibehî bihêne wajûkirin di navbera Erdogan û berpirsên Iraqê de. Derbarê girîngiya seredana Erdogan ji bo Iraqê û pişa ji bo Herêma Kurdistanê jî ku biryara seredana Herêma Kurdistanê jî biketin mêvandariya berêz Dr. Musa Keval şûrovekarê siyasî kiriye ku li Parîsa Fransayê didgelme dabîtin. Dr. Şevbaş tu xêratî ji bo Kurdistan 24 amadekariyeka baş ji bo Erdogan hatiye kirin piştî 12 salan dibêje ku êdî kumelek babetên rojevê yên Türkiye û yên rojhelatan avarast û Iraqê êdî berê Erdogan careka din daye Iraqê. Yani çawa vexwandinê ji bo vê seredanê dikin girîngiya seredana Erdogan çawa dibînin hem ji bo Türkiye hem ji bo Herêma Kurdistanê û Iraqê jî. Belê spas silav rêz ji bo temaşevanên Çarê. Bêguman serokê komara yekî ji welatê mezin yani girîngtirîn welatê mavê ne wesa cînarek Kurdistanê jî cînarek Iraqê ye ev seredana henê tekê da têt ku hewcaya hemiya hemiya Iraqê hemiya heye peywendiyên siyasî û baştir bibin ev Daeş reşandin xebata taybetî qehreman û Kurdistanê têda girîng tehlîke ser Tirkiye jî ku ev Daeş hate û vê aramiyek çêdibîtin wext hatiye ku rastî carekî tê ber biketin yani girîngiya Kurdistan Kurdistan girîngiya Tirkiye ki aqlî hêzeka herêmiya mezin her wexta girîngiya siyasî û dîplomasî jî dizanîtin bes mixabin yani berês car car verê Kurdistanê da Kurda tirsiyê ketin tirsiyê çê diketin vêja ev seredana we normal bes ji bo berjewendiyên aborî çünkü berjewendiyên aborî hîvya me ev ankareka ciddî helwesta berês Erdogan da bêtekirin berê parakirin û qebûlkirina mafên bi giştî her çap yani ne besil Turkinî cî her wasa vekirî qanûnî bête çêk taybetî destkeftiyên Kurdistan li başûrê û mesela girîngî serdanekê Erdogan li paş Bexdawa bo Herêmî Kurdistan bo hewlêr çi ye? Boçî Herêmî Kurdistan giring e bo Tirkiye ew peywendiya abûriya bihêza emnî ke li nêwan Iraq û Tirkiye da heye boçî lem nêwanda da Herêmî Kurdistan giring e boçî ebed li paş Bexda Erdogan serdanî Herêmî Kurdistan bike zor giring e zor can e jî bi rastî giringî dualî ye Kurdistan zor giring e bo Tirkiye ser astê ekonomî petrol û gaz her wesa rê û rêbarên Tirkiye Kurdistanê ra derbas bin ticareta hêl Kurdistanê ra derbas bikin zor şirketên Türk Kurdistanê hene eger ew rêya Kurdistanê li ber Tirkiye bête girtin yani Tirkiye zararmendekî mezin dibîtin her wesa bo Kurda jî zor giring e ku cînarekî wekî Tirkiye etiraf bêjin giringiya Kurdistanê biketin Belam ez dibêjim giringî ser sê astane eger giringiya sê piyêtûyê hene yek ew e giringiya aborî ye belam hewcaya Kurda ne bes giringiya aborî heye giringiya siyasî jî lazim e Tirkiye qebûl biketin ku Kurdistan pêgeha Kurdistanê ezmûnê Kurdistanê aramiya Kurdistanê zor giring e ji bo Tirkiye bûna wêrê pêvî de ku Tirkiye êdî
يعني بترس الكردا والكردستان نهرا وكي جناركي گرینگ بنیره دونش بنا بره گرینگه که استراتژی جی هیاش بو ترکیه و جبو هریمه جا اگر درباره دا سرادانا برس اردوغان بس چارچوه که امنی و اکنومی با او هنگی نتصالحی کردادان زور چونکه وقتی در فتح به جایی دی ممکنه کردا بجین او بکتن گرینگ نبینیتن بدیه که این وقت دا او گرینگی سر اصل سیاسی جیبیتون و اعتراف کردن به آلای کردستان به گل کرد به زمان کردی به حبونا کردا وکی یکی که چار ملت گورد روشهلات ناوی دا و کردستان باشور به دستور عراقی و نتوت یکاتیان نتوه هاتیا قبول کرن بدویه مثلا گوتنه که کردیه های بیجید ویانا دلا دانا دستا دیاره بدویه که آلا کردستان الهمی اردید پیوشت هبیتن بدویه که یعنی او اعتراف که جدی کردستان وکی ناو کردستان وکی جغرافی هبیتن که دولت عراقی قبول کرده اگر و همیا برچاور را درباس نکردن برس اردوغان بس و مثلا آبوری به افتکلیت هنه زور بردوام نابن و زور درست جی یعنی ساخلم نابن بلی کریزا آبوری لترکیه کریزا دنجی لترکیه یعنی کریزا اولهیشی هیا ترکیه دشاره چند سالان داید لگل پکێکی و شەرێکی بەردەوامە هەمان دەمدا کریزا پرسا کورد هەیە و ئەوشی کریزەکان مەزنە چەند ساڵە ئەف کریزە یان ئەف کێشەیە فرزگیریکە نەهاتیە چارەسەرکردن پرس ئەvەیە بێ چارەسەرکردنا پرسا کورد لە تورکیا باکووری کوردستانê یعنی ئەف لێک تێگەهشتن و ئەو ڕێکەفتنên ku biryara subehî لەگەل عێراقی بهێنەkirin wê bibine firyatrast ji bo vê çendê ku Tirkiya ji van krîzan qurtar bibe derbas bibe باور نکم نخیر باور دکم پرسگیری که اساسی اوه و فایده ترکی جیتی دانه که پرسگیری که گل کرد هر وکی مگود قبول بکتن و پرسگیری که کردیل ترکیه و ترکیه قبول بکتن اوه گاوید اردوغان بخوازیتن 3 ماه دا 2 ماه دا پرسگیری که کردیل با کرد تیتا چاره سر کرن چینکه اردوغان یعنی پشت آتاتورک حتی نه شخصیت که بحیث وکی اردوغان ترکی نهاتیه پارتیا و همی دستلات دست دانه و سروکی ترکیه و کی سروکی کمار هزاوش یا سروکی امریکا زیاده تره اکونومی دست دانه چاپمنی عسکر پلیس همی پیوه گیره داین اگر بخوازیتن تو وقتی که نیجوک دادکاری اطراف کار رسمی مافی کرده بکتن زمان کردی چند کردی سربست بکتن پیوندیت خوش گلگی ملت کرد بتکرن ایگاوه نیجوک 6 میلیون کرد دیتا دوست جبو دولت ترکیه روجهلات ناوی روجهلات ناوی کردستانه بدل ملاک ترکیه بس حریم مجبور بکرد که گریوی روشا کردین با کور بنریتن ترکیه ویدره دا اردوغان ویدره دا اختیار کباش نکردن چنا بیتن ترکیه مجبور بکرد که حریم کردستانه و که اردوغان پرسا کردی با کور بنریتن جبو پیوندی سیاسی و اوری اکنومی جی چتکی خرابه و نحقیه که جلمت کردتن و هرما کردستان جی نشد به شکلی لبنریز خواه پروپزگیری که برس اردوغان اوه دخوازید کردین باشد هرما کردستان حکمت هرما کردستان وکی ترکیه رشا کردین با کور بنریتن افتشته جی بگمان نه عدالت ده انجی گلی کرد قبول کردن و ویدره دا هیوی دارم سرادان اردوغان بیت پنگا و کانی که حکمت ترکیه بخواهی اردوغان جیب شکل کنی و باشتر الپرسا کرده و که گشتی بنیریتن و پیوندید گل هری ببین هم سر آستا آبوری سر استراتژی بس نه سر اساسی که کردن باشور جوکی ول مافین کردن ترکیه و کور بنیرن دردا چه بنگه کو اساس جبونینه و اف سرادانه جی باور نکم سر بکویتن جبویر هوجهیات جیب کردستان هیا و هوجهیات ترکیه پتیرب کرده هیا باور دیکم چیت خوش ترکیه بمنت بکتن اگر مجبور ببیتن بس ترکیه نشد خوش کرده بمنت بکت
باشە دکتۆر عێراق تا چەندە ئامادەی هەیە بۆ بژانەوە سەقامگیری ئابووری لە ڕووی سیاسی و ئەمنیەوە عێراقم ئامادەی هەیە عێراق تا چەندە ئامادەی هەیە بۆ بژاردنەوە و سەقامگیری ئابووری لە ڕووی ئەمنی و سیاسیەوە عێراق باوەڕ دکەم ڕەوشە عێراقێژی نەگە لە بەسەرێ خۆیان هەندێک دەوڵەتێن دێن هەرێمی جدیوەکی ئێران هەنا ئەوژی بەرژەوان دێت خوازن ئەوژی ڕقابەت گەل تورکیا هەیە هەروەسا ڕقابەتێکە سیاسی و ئابووری لە هەندێک بوارەداد گەل ئەمریکای هەیە لێدەرێداژی ئەمریکاژی وەسا پێخۆشنا بە هەما تو عێراق ببیتە باخچەکیش باخچەی تورکیا یانجی کوردستان ببیتە باخچێ پشتی باخچێ تورکیا کیفا خۆ بکاتن دەوڵەتێت مەزن تشتە قبول ناکەم ڕاستیش بوونا ڕەوشە عێراقێژی گرێدایە ڕەوشە کورداوە بەلەوڵایکە تورکیا سیاسەتێکە نەرم بدەتە شولە کوردستانی بکاتە ئەساسش بۆ پەیوەندیە و ئەساس بوونە کوردستانیژی ئەوە مافین کوردان ئاس بکات و کوردی باشوور مەجبور نەکات وەکی تورکیای بفکریتن سەر کوردێن باکوور ئەوێ گاوێ ڕۆڵە سیاسیە تورکیژی خۆرتر دیبیتن و عێراقژی دەتوانیت باشتر بشێتن پەیوەندیت خۆرتر گەل کوردستانی بەلەوڵایکە عێراق بەی کوردستانی بخوازیت پیش کوردستانی ڕا بەی کوردستانی دیژێ مەرفەعەتین کووردا پەیوەندیت گەل تورکیای دانیتن عێراق دەرێدا قەنەعەتا من هەلایەک خەرەتێکە تاکاتن بەحساڤەیەکێ تێکردن کوردبەهی کۆمەکە ڕێکەفتنان هاتینە ئامادەکردن بڕیارە کو دنابەرە ئەردوگان و لایەنێ عێراقی بێ واشوکردن کو دەبێژن ئەف ڕێکەفتن هەمە جۆرن هەناتینە بەڵاوکردن ئاشکراکردن بزانن چیە و چی نییە دە هەمان دەمدا بەحسا سوپرایزاژی تێکردن بەردەفکێ وەزارەتا دەرڤەیە عێراقێ بەحساڤەیەکی کردە کو سوبەهی يعني بردفك حكومة العراق بحسابه كيكيريا كو سبهي سوبرايز هنتين اشكرا كيرن برسيار افيا يعني دكتور افريكافتين تينا كيرن دنا برا عراق و تركيا دا كو هرما كردستان جي سنتر ترانزيت دنا برا هر دو ولاتان دا بي رزامنديا هرما كردستان يعني بيجن بي هماهنگيا هرما كردستان يعني دوي باوري دنا افريكافتين سر بگيرن يان د برجوانديا هر دو آليان دابن به هرما کردستانی اوه چالاکه که دجمنیتیال دیجه کرده از ما بیت زانین و گاوی از ما کردین همی پارچین کردستانی اروپا جهه دیتر به کی دیجایتیه که کاری که دیجایتی دیجه ملت کرد و دیجه هرما کردستانی بزن و گریوی درجی هلوستی وارگرن هلوستا سیاسی دیپلماسی etc. جبونا ورنت مصلحت دی مصلحت عراق دانه که کردستان بایپاس بکن و پیش اتفاق ناف دولت ها چی که کردا جارای دیتیلی بخنات روش خراب داوتنگ دا و آبوریاوی یعنی دستکف سیاسی خراب کن باور نکم سودانی تشتک وصابی کن بس هکه برای سودانی بله اولا هکه تشتک وصابی راستی اول بیتر روشکا گلک خراب و مترسیده بەڵێ بەڕێز دکتۆر موسا کەڤاڵ شۆڤەکاری سیاسی سوپاس بۆ ئامادەبوونی بەڕێستان سپاس دکتۆر